درگاہ قلندر لال شہباز سید حاجن شاہ جی پگ جو گھر ہے سرکار سید حاجن شاہ سجادہ نشین درگاہ حضرت قلندر لال شہباز حیدریم قلندرم مستم بندہ مرتضی علی ہستم سید شاہ حسین فرزند سید حاجن شاہ درگاہ قلندر لال شہباز پہلے والد سائیں سرکار سید حاجن شاہ سنگد شاہ حسین پہلے والد پہلے فرزندن سنگد سید حاجن شاہ پہلے فرزندن سنگد دستار جو گھر ڈیڑھ جلے سانگد سید شاہ حسین پکر جو گھر سرکار سید حاجن شاہ نادا نانی حلیا ہگلا چا حلی دیکھی جن گوار کا مہر سنگھ ملی آگئے جن علی آو نہ جی دی عمرے سرکار سید حاجن شاہ کا ہوئے اسا دے محترم سائیں قابل احترام پیر آفتاب شاہ گیلانی آپ کی خاص خان ہوئے سید امید علی شاہ رضوی آف ڈنڈو الہیا سید آفتاب شاہ جیلانی صاحب جن محترم